خئییرلر، عزیز دوستلار. بو جلسه رینگ تاجری آدیندا اولان بیر رینگین آموزشینه باشلاییرام. بو رینگیده کؤکوموز فا کؤکودور. منیم سازیمین کؤکو آز سیملر. اوست سیملر. اورتا سیملر. بو آهنگده می بمل پرده‌میزی چکمیشیک، گلیب می‌یه یاخین اولوبدور. اصطلاحاً بو پرده‌یه می بمل 2 یا می کرن دئییریک. پس نمنه بو آهنگده می دئسک، منظوروموز بو می کرندور. البته، می بکارین دا ایشلده بیلریک. ولی می کرنده یاخشی‌تر چیخیر. و همچنین سی بمل پرده‌میز ایشلنه‌جک سی عوضینه. نمنه سی دئسک، منظوروموز سی بمل پرده‌سیدیر. همین بو پرده. اول بؤلومون چالغیسینی چالیم، سونرا کئچک آموزشه. بو چالغیسی ایدی. کئچک آموزشینه. اول میزان و بیر قدم ایکینجی میزاندان چالیرام، بو حالتده‌دیر. اول مضرابیمیز دودا راستیدیر. اوچونجو بارماقلا فادا راست. پس اولدو دو فا. بو دو فا بیر قدمی تشکیل وئریر. میزانیمیز، ریتمیمیز 6-8-دیر. پس دو فا بیر قدم اولدو. دو ووروروق، بلافاصله فا ووروروق. فادا آز مکثیمیز اولور. ایکینجی قدمیمیز اوچ مضرابدیر. ایکیسی فادا راستیدیر، بیری می کرنده چپ. اولور فا، فا، می. پس کل بو میزان اولدو دو فا، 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 می. ادامه‌ده اوچونجو قدمیمیز فادادیر. اوچونجو بارماغی قویوروق فادا راست مضراب. و بیر مقدار دایانیریق. پس بو اوچ قدم اولدو بو حالتده آغیر ریتمی. سولفژی اولور دو فا، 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 می، فا. ادامه‌ده ایکی میزان یاریم بو حالتده چالینیر.